زبان قبو قملين زبهالو كابتات زوبولن كبابيون لوم علت 6 ميازيا 2018 عام تمرت كاب 11 ناينكو جميرو منغو حيلتات إثيوبيان عطقات فانون حيال وقعي كايد كمزلو تفليتهم مريحنة دبرتيونن منجورينون هوتوت آخيوه لومي كاب مغلوطاي يكايدو خمزلو يقلطلهم حوحاتن منغس فيدرال خسيسلهم تشاينا قون إيران دو كمتبل أوجه زبلون كالوت حدشت حبريتاتات حزنا لكم قريبنا لنا كساب مدات زينانا لايك شير سبسكرايب بمقبار كتكتاتلو بخبرنا عدهم زبان قبون قمليت حربت زبهالو كابتات زوبلن كبابيون لوم علت 6 ميازيا 2018 عام تمرت كاب 11 ساعات ناينغو جميرو منغو مكلاكيان عطقات فانون يوقعي كايد خمزلو تفليتهم حيلتات فانو نغوهم نابتي مكلاكيا زلو خبابي تتقعو كم زنورون حزقن حيل مكلخال إثيوبيا بزوسدو متقعتي ناب كابتات ጨፌን ينسحبو كم زلو ترغاغيصلو لعلت 5 ميازيا 2018 عام تمرت مشت كفل سراويتات أوروران سعارن ببوتا مريم أبيلن نبقى مايا كمز سجران ددحريهم دما سلسة تشفنا أورالات قتيلنهم كما زاعت وادما تفلتلهم واجا جنبار زلو سراويت أرميشران روعتن خلو يطيت تعديلهم عبتا تنقق كمزلون كفلات سراويت أكسوم أموران ألغانشن بواجا جنبار عبتا تنقق كمز ركوات فلتهم كابينغو ساعات سلسة جمير دما تعطقنا درون من قصاص كم زلوه نمفلات تخايلهم تاريخنا دكتور دبرتيونن منجورينون هزوز آخي والومي كاب مقلوطاي كايدلهم مريحنا دبرتيونن منجورينون لومنغهم بسراح فصاميت تنكارا تقاومو مسبطهم بدمصي مستسعرون هاندبت لومي سولس شوعتن فرقان ناي ماخلاي كوميتي اخيبام ماخل زوا كتم اكسوم هزوز آخيوا صويحملهم زي هاندبت تصويع زلو ناي ماخلاي كوميتي هزوز آخيبام نمنتاي مقله زيت خايدم حتو بزحاتيوم تي أخيوا مأخلاي كوميتي كاب كتما وطيخا عاد صحافيت زبهال كاب كتما أكسوم ناب جلا وردا موطي نيرترا مخد منقدي كبابي 3 كيلومتر رحقا بتركبي زكازلهم تي أخيوا لو منت وحن كقصل كم زخنن كان علامات أخيوا دما نا بريزيدنت جنرال تادس ورد أوريد كم نايكل تشحن 12 عام تمرت منغستي مملاتيوم زمالة دكتور دبرتيون بريزيدنت مقبارن تيز فرس بيت مخرين مملاتيوم وعلي بريتوريا مولو أفريسكم مس شعبيان حطقات فانون تتأميدكم كنات نمجمار كم زخونونيو زقلتلهم وحاتن منغستي فيدرال خسيسلهم استخول سقاين مكران حزب تግራይ እምበር استخول لمعات اب تግራይ يلن كبل اب سومنا ملختو حوحات ገሊጹሎም ትግራይ በትሉም መንገዲ ክትዓኑ ተገራያ ዝበለት መግለጽም ቀድመ ጆኖሳይዳው ኩናታ በዝነበሩ ዓመታት ዝተሃነጹ መሰረተ ልምዓት ማህበራዊ ኢኮኖሚያዊ ዓቅምታት ትግራይ ኮነ ተባሂሎም ከዓንዎ ተገራም የሚሉም እዚ ኩለ መዳውዕንወት ንክሓዊ ድሕረ መፈራም ስምምዕነት ፕሪቶሪያ ቆጥፍ ዳግመ ህንጸት ክጅመር بانيروم انتو خنقنا منغست إثيوبيا نتسممع بكند متقبار نخالق ملكع سلاحتاو جونوسايد سلاسة تقملوم يترفدو محبر إيكونوميا حيات زرقاقو سراحتي كجمروم وساقي بدلات كفت أموز أني حمولوم ازنازي كامزيلو اندهالوم منغست إثيوبيا نتيكا بسممع بروتوريا وطعيه بينو آنا وحيو يزبلم صانحيتي قزاو ممحدار تقراين معجاب يتقار دولمات بتقراي بزبل رأسيم نايفترات أبصاب بميديا تاتو بيلو زاركي حلوم زبصاب نتي أبايتا زلو كل مداوي محبر إيكونوميا قلولاو بتقراي فتوم زك حدا أبرسو مخانوم منغست إثيوبيا نتحزلو سقاين مكران حزبنا لمعاتي ينتيلوم سواحنا كابز زغدده زخفق خون تلمو يسرح كم زلو زقالعيوم زبصاب اب قسل حزب تግራይ ግራጭ زسددم موتن سقاين حزب تግራይ كاب محبرسب عالم كويلخا استجمره جونوسايد نمملام زعلم شرحي كبل حوحات غليصلو ملا حزب ኢትዮጵያ ሆነ محبرسب عالم كفتوز غبا حاكم بسنكيتلوم جونوسايد منغست ኢትዮጵያ ابز حزوان حزب تግራይ بقالات كغلጽ زيخل موت حسامن مكران زحلف زلو مخان
ምዃኑ ኣብያተ ትምህርቲ ትግራይ በትሎም መንገዲ ወሸነ ተባሂለን ፈሪሰንየን በርከት ዝበለ ኣብያተ ትምህርቲ ነቶም በግፍዒ ካብ መረበቶም ዝተመዛውሉ ወገናትና ኣቂበን ይርከባ እተን ብዝተወሰነ ውሽጣዊ ዓቕምታት ውሕድ ደገፍቲ ለገስቲ ዓለም ለኻዊ ትካላት ኣብዳስን እግሮምን ስራሕ ጀሚረን ዝነበራ ኣብያተ ትምህርቲ እውን በሰንኪ ምቁራጽ በጀትን ክልክላ መሃያ መምሃራን ይዕጽው ኣለዋ ብሓፈሻ ዓውዲ ትምህርቲ ትግራይ ከምቲ መንግስቲ ኢትዮጵያ ናይ ሓደ ዩኒቨርሲቲ ምስሊ ተጠቂሙ ጽቡቀሎ ዝበለ ዘይኮነስ ኣብ ኣዝዩ ዝኸፍአ ኩነታት እዩ ዘሎ ዝበለ መግለጺ ሕወሓት ካላት ጥዕና ትግራይ እውን ካብቶም ኮነ ተባሂሎም ብወረርቲ ሓይልታት ዝዓነው ትካላት ወሃብቲ ኣገልግሎት እየን ናብ ዝሓሸ ብርኪ በጽሑ ዝነበረ ስርዓተ ጥዕና ትግራይ በዝበጽሖ ከቢድ ዕንወት ኣብ ዝሕዚ እዋን ንድሕሪት ተመሊሱ ይርከብ ኣሎ ብሓፈሻ ትልሚ መንግስቲ ኢትዮጵያ ህዝቢ ትግራይ ብኢኮኖሚ ኣማሲንካ መረበቱ በምቁርማት መወዳእቱ ድማ ብኩናት ኣቢልኻ መሊኻ ንምጥፋእ ዝዓለመ ዝበለ መግለጺ ሕወሓት ህዝቢ ትግራይ ድማ ነቶም ብመንግስቲ ኢትዮጵያ በብግዚኡ እናተኸለሱ ኣንጻር ህልውንኡ ዝፈሓሱ ዘለዉ ገመዳት ጥፋት በጣጢሱ ህልውንኡ ንምውሓስ ኣብ ምቅላስ ይርከብ ኢሉ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ትግራይ ይትረፍና ብቅልጡፍ ልምዓት ዘሰጋገር ምቹው ኩነታት ተፈጢሩ ክበሃል ህዝብና ካብ ዝገደደ ናብ ዝበኣሰ ኩነታት እዩ ኣትዩ ዘሎ ስለዚ ኣብ ትግራይ ዝተኸወለ ስቃይን መከራን ህዝቢ ትግራይ እምበር ዝተኸወለ ልምዓት የለን ክብል ኣብ መግለጺኡ ሓቢሩሎም alway ልኡኽ ኤርትራ ናብ ግብጽ ኣትዩሎም ኣቶ ሓጎስ ገብረ ህይወት ሓላፊ ቁጠባ ጉዳያት ህግደፍ ኣቶ ነስረዲን ሳልሕን ሚኒስተር ንግድን ኢንዱስትሪ ዝሓዘ ላዕለዋይ ልኡኽ ኣብ ካይሮ ናይ 3 መዓልቲ ዑደት የካይድ ከም ዘሎ ሚኒስተር ዜና ኤርትራ 14 ሚያዝያ በመንገዲ ኤክሱ ሓቢሩሎም በመሰረት እቲ ሓበሬታ እቲ ልኡኽ ኤርትራ ኣብ ግብጽ ምስ ሚኒስተር ጉዳያት ወጻኢት ሃገር ዶክተር ባድር ዓብዱልዓጢም ከምኡውን ሚኒስተር ወፍሪ ንግዲ ወጻኢ ዶክተር محمد فريد صالح ترخيبو كلتاو قطواو شركناس اب مدنفع صعق الزرب ككايدو زيكازي مس خالوت مينستراتن سبوانين ون كزراربيوم ቻይና ኣብ ጎን ኢራን ደው ኸመት ብላ ውጃላ መንግስቲ ቻይና ኣብ ልዕሊ ወሽመጥ ሆርሙዝ ዝግበር ኮነ ማዕቀብ ንረውሓ ማሕበረሰብ ዓለም ዝጎዶ ምዃኑ በመግለጽ ኣሜሪካ ኣብ ባላ ዘለዋ ዝተጋነነ መስሊም ልጓም ክትገብረሉ ኣጠንቂቕሎ ኣሜሪካ ኣብ ልዕሊ ወደባት ኢራን ማዕቀብ ከም ትጀምር መግለጽ ኣስዒቡ ቤጂንግ ኣብ ዝሃበቶ መልሲ ምስ ኢራን ትገብሮ ሓያለ ዝምድና ንግድን ኤነርጂን ክትቀጽሎ ምዃና ገሊጹ ሚኒስተር ምክልኻል ቻይና ቦጎ መራኸብቲ ሃገር በወሽመጥ ኣቢለን ምጓዓዝ ደው ከም ዘይብላን መንግስቲ ኢራን መንገዲ ከም ዝኸፍተለን ገሊጹሎ እዚ ወጥሪ ዝመፀ ኣብ ዝሓለፈ ቀዳመ ሰንበት ኣብ ኢስላማባድ ብዛዕባ ኩናት ኢራን ዝተኻየደ ዝርርብ ብዘይስምምዕ ስዒቡ እንትኸውን ቻይና ድማ ከም መጠን ቀንዲ ዓዳጊት ነዳዲ ኢራን ነቲ ጉዳይ ብቐረባ ትከታተሎ ከም ዘላ ተፈለጦም ክብራት ተኸታተልቲ ኳሊቲ ሚዲያ ሎሚ ዝተዳለዉ ሓደሽቲ ሓበሬታታት ነዞም ዝተኸታተልኩሞም ይመስሉ ነይሮም ነሰናይ ምክታልኩም ኣዚና ኢና ነመስገን ሰላም